السلام علیکم ویورز، میں تہاݙا دوست علی باقر تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل علی باقر ولاگز۔ کہ فطرت انسان دے اُتے ہمیشہ مہربان رہی ہے اور زمین کوں خوبصورتی نال نوازے۔ ویورز، اساں تہاکوں اپݨے علاقے دا ہک بہترین سوغات اور تحفے دے بارے ݙسیسوں، جینکوں کہ اردو زبان دے وچ سرسوں آکھیا ویندے اور سرائیکی زبان دے وچ سریم آکھیا ویندے۔ ساڳ اور چلڑے بہت زیادہ شوق نال کھادے ویندن دیہاتیں دے وچ، اور دیہاتی لوگیں دی بہت پسندیدہ غذا ہوندی ہے۔ اور ویورز، میرے بیک سائیڈ تساں ݙیکھ سڳدے وے کہ سرسوں وغیرہ جیڑھی ہے تیار تھیندی پئی ہے، کیونکہ جیں ویلے ایندے پودے چھوٹے ہوندن، او انہیں کوں ساڳ دے طور تے استعمال کیتا ویندے۔ اور ہیندا باقی منظر تساں میرے بیک سائیڈ دے اُتے ݙیکھ سڳدے وے۔ اور اے ویورز، جیں ویلے سریم بالکل تیار تھی ویندی ہے، بالکل جیں ویلے پک ویندی ہے، ہیں کنوں سرسوں دا تیل، سرسوں دے بیج کنوں ویورز کھل حاصل کیتی ویندی ہے، جیڑھی کہ جانوراں دی بہت زیادہ پسندیدہ غذا ہوندی ہے۔ امید کریندے ہیں ویورز تہاکوں ساݙی ویڈیو ضرور پسند آسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آوے، ساݙے یوٹیوب چینل علی باقر ولاگ کوں سبسکرائب کریسو، ساݙی ویڈیو کوں لائک کریسو اور نال بیل آئیکن ضرور دبا ݙیسو، تاکہ ساݙے نویں آوݨ والی ویڈیوز دی نوٹیفیکیشن تساں تک آسانی نال پہنچدی رہ ونڄے۔ بہت جلد ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اجازت ݙیسو، اللہ حافظ۔